खबरें हन शुरुआत करो अच्छी बज तो अहम खबर से कुपवाड़ के जिला मज मिली फौजस आज अख बड़ कामयाबी पाकिस्तान की तरफ दरअंदाजी हिंस कोशिश नाकाम बनवित कर फौजन 5 गैर मुल्की दहशतगर्द हलाक ADGP कश्मीरन दिस ट्वीट करित यह जानकारी ADGP के मुताबिक इलाकस मज सर्च ऑपरेशन वनकस जारी तह पाओ कि यह कार्रवाई गई कुपवाड़ के LOCS नजदीक जमगुड़ इलाकस मज दरअसल पुलिसस आमद दरअंदाजी हिंस कोशिश बापत गोडनती इतला दिन येमे पत फौजन यह बर वक्तस पे यह कार्रवाई दिस अंजाम और यथ मज 5 गैर मुल्की दहशतगर्द करक हलाक तह पाओ कि अत कार्रवाई मज गई जंगी साजो सामान त कोरुक बरामद। दीपक शर्मा कत्ल केस के सिलसिलस मज कोर आज पुलिसन अनंतनागस मज प्रेस कॉन्फ्रेंस DIG जनूबी कश्मीरन कर प्रेस कॉन्फ्रेंस मज ये इंकिशाफ कि दीपक शर्मा कत्ल केसस मज आई 5 दहशतगर्द गिरफ्तार करन गिरफ्तार दहशतगर्दन निश आई असल मोबाइल फोन ते बरामद करन। उसके साथ ही हमारी जो सर्च ऑपरेशंस और इन्वेस्टिगेशन और जो तफ्तीश वगैरह हुई और उसमें हमारे पास जो टेक्निकल लीड्स आई हमें कुछ क्लूज मिले और उन क्लूज के चलते हुए हम आगे बढ़े। इसी दौरान हमने कुछ सस्पेक्ट्स पे जीरो इन किया और काफी सारे और सस्पेक्ट्स को भी हमने उठाया और उनसे हमने जो है इंटरव्यूज किए, इंटरोगेशन की और इसी दौरान में इसी असना में जो है हमारे पास 2 इंडिविजुअल्स हैं, 2 पर्सन्स हैं जो कि अनंतनाग टाउन के ही रहने वाले हैं, देवा कॉलोनी के। एक का नाम सहरान बशीर नदाफ है और दूसरे का नाम उबैद नजीर लैगरू है। ये दोनों लड़के मिसिंग हो गए। हमारी इन्वेस्टिगेशन भी इन्हीं इंडिविजुअल्स की तरफ पॉइंट कर रही थी। जम्मू कश्मीर के लेफ्टिनेंट गवर्नर मनोज सिन्हा को IIM जिम किस शेमिस कन्वेंशन मज खिताब अत तकरीब मज कोर मरकजी वजीर तालीम धर्मेंद्र प्रधानन ममलिकती वजीर बराई PMO डॉक्टर जितेंद्र सिंह त आला अफसरान शिरकत मनोज सिन्हा को तलब इल्मन खिताब तो वोनुक जिके तलब इल्म हेकन पन्न ख्वाबन हकीकतस मज तब्दील करथन बस अमि खतर हिम्मतश तो हौसले जरूरत तमो वोन कि तलबा हेकन पन्निस मुआशरस मज खुशहाली तो अमन पैदा करथन तमो पोच कि यह जुम वाहिद शहर ये IIM IIT एम्स तमो कोर अमे बापत वजीर आजम नरेंद्र मोदी सुन सठा शुक्रिया अदा। आप उस जनरेशन का प्रतिनिधित्व करते हैं जिसके एक हाथ में वेद है तो दूसरे हाथ में आर्टिफिशियल इंटेलिजेंस है। इन दोनों का बेहतरीन बैलेंस आपको सबसे अलग बनाता है और आज के कॉम्पिटिटिव एनवायरनमेंट में यह क्वालिटी आपको एज प्रदान करती है जिसके लिए इंडियन इंस्टीट्यूट ऑफ मैनेजमेंट जम्मू जाना जाता है। अगर मैं मार्केटिंग की भाषा में बात करूं तो ब्रांड रिकॉल वैल्यू और ब्रांड रिपोजिशनिंग का बड़ा महत्व है और IIM जम्मू की ब्रांडिंग आपकी यात्रा में आपको बड़ी सहायता करने वाली है, इसका मुझे पूरा भरोसा है। माननीय प्रधानमंत्री जी के मार्गदर्शन में आज हमारे देश के ह्यूमन कैपिटल में वह क्षमता आई है कि 2015 से 2022 के बीच में यानी 7 साल में जैसा मेरे पहले भी जिक्र किया गया वर्ल्ड इनोवेशन इंडेक्स की रैंकिंग में हम 41 पायदान ऊपर उठे हैं। My first thought on seeing you is that you are very special. You are special, and I would not say that just for the sake of saying being a student of science, we've been taught to speak not without evidence. You are special because you are the graduates, the postgraduates of the Modi era. And you are youth of India at a time when it is one of the best times happening for youth in India. And you are also special for another reason, that with the age being very much on your side, the energy on your side, you are going to be the celebrators of Century India in 2047. कोविड मैनेजमेंट में PMO में बैठे हुए डॉक्टर जितेंद्र सिंह जी ने कैसे हमारी नेशनल क्राइसिस को एक हिस्सा बनके मैनेज किया,
अगर मेरे IIM जम्मू की विद्यार्थी इनके साथ 6 घंटे की 6 क्लास में रहते हैं, शायद उनकी लाइफ लॉन्ग एक्सपीरियंस वो लेके जाते हैं, इनको बहुत मदद करता। 370 देश में हमने हटाया 2019 अगस्त में, 5 अगस्त को, और लगभग ये 4 साल पूरे होंगे। उसके उपरांत कुछ दिन के बाद, कुछ शायद 6-8 महीने के बाद आदरणीय मनोज सिन्हा जी जम्मू कश्मीर पहुंचे हैं। कभी कल्पना करें 1.5 लाख करोड़ रुपया की कैपिटल एक्सपेंडिचर ब्रिज बनाने में, रोड बनाने में, बड़े बड़े इंस्टीट्यूशन बनाने में खर्चा हो रहा है। क्या आपको उससे बड़ा कोई प्रोफेसर मिल पाएगा? NEP ने हम लोगों ने प्रोफेसर ऑफ प्रैक्टिस की कल्पना ले आया। कम से कम प्रोफेसर साहब और कामले जी, आप यहां क्लास लेते हैं कामले जी, या सिर्फ आप यहां भवन बनाने के काम पे लगते हैं? भारत की शिक्षा मंत्री के नाते मैं इन तीनों को एप्लीकेशन दे के जाता हूं। कम से कम अगले सेमिस्टर में, 2 सेमिस्टर में ये लोग IIM जम्मू में, और आप इसकी ब्रांड वैल्यू जानते हैं कितना है? LG नहीं, 370 इंप्लीमेंट करने वाला, 370 के बाद कॉन्फ्लिक्ट मैनेजमेंट करने वाला LG मनोज सिन्हा IIM स्टूडेंट्स को पढ़ाया है। इसकी ब्रांड वैल्यू स्काई रॉकेट हो जाएगा। मोदी जैसे निर्णयकर्ता, जिसको आज विश्व लोहा मानता है, जिसकी, उस कैबिनेट के एक इंपोर्टेंट फंक्शनरी डॉक्टर जितेंद्र सिंह, जो एक इफेक्टिव टीचर है, बाय प्रोफेशन इज ए टीचर। क्यों डॉक्टर साहब टीचिंग कम्युनिटी से भागना चाहते, मैं नहीं जानता हूं। मैं आज फिर एप्लीकेशन देके जाता हूं। नेशनल एरोनॉटिक्स एंड स्पेस एडमिनिस्ट्रेशन यानी नासा की तरफ आव आज अख सैटेलाइट फोटो जारी करने यथ मज तमो वोन कि जम्मू कश्मीर ज तारीखी झील वलुर तो डल दो खो दो कम नासा गसान तो यह सैटेलाइट फोटो ट्वीट कर डल तो वलुर झीलन मुतलिक इंकशाफ कोर्मत कि यम झील वरी वादों पे सुखदान तो छुक अथ कुन आम लुकन सान हुकूमतस जोन मबसूल कोर्मुत। रात शाम इमेज रिलीज कर यह कि डल तो झील वलुर यह दो खो दो सुखदान यह बोड़ बार अलमिया यह सनसनी खेज इंकशाफ कि दनवे झील डल तो झील वलुर यह खतर असास सन मगर हुकूमत दित आज तम अत कुन ज्यादा तवज्जो कह। अगर डलस मज वनकस अगर डल खूबसूरत बनाव मगर अम बरक्स सब सारे खुद बड़ झील ये झील वलुर वन तथ कुन आव खास तवज्जो दिन कह। झील वलुर एशियास मज सारे खुद बड़ झील मान मगर चूंकि वुचान जमीनी सतह पे यह नाला बासान अत सनवनी अंदो विर आम लागन ये जन अत हाउस बोट गन या बाकी जदीद टूरिस्ट हवाले सहूलियत तम अत मौजूद कह। एनकरेजमेंट गोमुत अत सनवनी अंदरो बांडी पोरा अंदर गोमुत सोनावारी अंद गोमुत सोपोर अंद गोमुत जनाब ये तकरीबन 910 मज झील फहलित झील वलुर फहलित यह 217 किलोमीटर पे वनकस सिर्फ 57 किलोमीटर पे। अत खबर पे ज्यादा जानकारी जुड़ेम साजिद रईस मागरेस गोडनेत गसो साजिद रसूलस ते साजिद ये वनतो कि यिथकन ये नासहन ये रिपोर्ट कोर्मत जारी कि यम हसा यम झील यमन दशवई हसा ये दो खो दो यम खुश गसान यमन मन आब कम गसान क्या क्या वजूहात यम वजह सथन ये वाक़ा पेश आमुत। बिल्कुल इंशा बह वो तुह कि नासान आज इमेज सैटेलाइट इमेजेस रिलीज करे ट्वीट करे ये मज तमो वोन कि झील डल या शोहरा आफाक झील वुलर अत मज वरियो पे यह श्रिंक गसान यह सुखदान दो खो दो तो अमुक आब कम गसान अत मल्टीपल अत फैक्टर्स रेस्पॉन्सिबल। अगर पर्टिकुलरली वुलरच कत करो ये पे कर्म स्टोरीज कर्म तो अत मुख्तलिफ वजूहात
سہ گو یت پٲٹھۍ کہ گۄڈتھٕے چھِ اتھ چھُ أنٛدۍ پٔکۍ یُس اتھ ایریا چھُ تتھ پٮ۪ٹھ چھُ وِلو ٹریٖز یعنی وِرِ چھِ بٔڑِس پیمانس پٮ۪ٹھ لچھِ بٔد چھِ تِم یِم وِرِ لٲگِتھ یہِ مٲہِر چھِ ونان کہِ یہِ تہِ چھِ اکھ وجہ کہ ییٚمہِ کہِ وجہ سۭتۍ آب کم چھِ گژھان اتھ یا ایریا چھِ کم گژھان تتھ منٛز چھُ اکھ تجاوزات تہِ یِم عام لُکھ چھِ یِمو لٲگمٕتۍ چھِ یِمو قبضہٕ کوٚرمُت چھُ غٲر قونوٗنی تہٕ تتھ منٛز چھِ کینٛہہ گورمنٹ ڈپارٹمنٹس تہِ مثلاً محکمے سوشل فارسٹری چھِ پانہٕ پٔتمہِ لٹہِ اکھ نرسری بنٲومٕژ تہٕ پتہٕ حالانکہِ ژٔٹِکھ تہِ تِم واریاہس حدس تامتھ تہٕ سُہ تہِ چھُ اکھ وجہ بیٚیہِ چھِ یہِ وجہ تہِ کہ یہِ تھرٛیٹ تہِ چھُ روزان کہ پٔتمٮ۪ن کینٛژن ؤرین منٛز آو یہِ وٕچھنہٕ تہِ کہ مثلاً لُکھ تہِ چھِ عدمِ توجہ ہُنٛد اتھ منٛز یہِ نا یہِ غفلت شٲری برتان سُہ گوٚو یہِ کہ گاربیج وغیرہ چھُ بٔڑِس پیمانس منٛز بالکل ساجد تُہۍ روٗزِو اَسہِ سۭتۍ برابر لٔگِتھ تہٕ اَسہِ سۭتۍ چھُ وٕنکیٚنس رئیس ماگرے تہِ رئیس ماگرے تۄہہِ نِش تہِ یژھو أسۍ زانُن زِ کہِ یِتھ کٔنۍ اَسہِ وۄلرٕ چھِ وٕچھ اَسہِ کیاہ صوٗرت حال چھِ کیاہ وجوٗہات چھِ تُہۍ تہِ ؤنۍتو ڈل جھیٖلٕکۍ کیاہ وٕنکیٚنس چھُ منظر ییٚمہِ وجہ سۭتۍ تمیُک یُس آب یہِ چھُ دۄہ کھۄتہٕ دۄہ کم گژھان بالکل یِتھ کٔنۍ زن أسۍ ییٚتہِ وٕچھان چھِ کہِ اگر أسۍ ڈل جھیٖلٕچ کتھ کرو تہٕ یہِ چھِ واریاہ اکھ مشہوٗر اکھ جھیٖل اکھ ییٚتہِ زن واریاہ فلمہٕ تہِ چھِ آمژٕ فلماونہٕ برونٛٹھ ٲسۍ یور یِم سُپر سٹار تِم ٲسۍ یور یِوان تہٕ وٕنکیٚنس چھِ أسۍ وٕچھان کہِ یُس امیُک ایریا چھُ سُہ چھُ گوٚمُت شرنک یِتھ کٔنۍ تہِ رِپورٹ آو کہِ امیُک ایریاز یِم وولر لیک تہٕ ڈل لیک یۄس چھِ ییٚمیُک یُس ایریا چھُ یہِ چھُ گوٚمُت شرنک یہِ چھِ حقیٖقت بالکل یۄس أسۍ ییٚتہِ وٕچھان چھِ ییٚتہِ کٮ۪ن لُکن سۭتۍ تہِ کٔر اَسہِ کتھ یِمن بُزرگن سۭتۍ تہِ کٔر اَسہِ کتھ تہٕ یِہُنٛد ونُن چھُ کہِ یہِ اوس واریاہس ایریاہس پھٔہلِتھ مگر وٕنکیٚنس چھُ یہِ واریاہ شرنک گوٚمُت تہٕ لگ بگ 1900 پٮ۪ٹھ 2018 تام چھِ لگ بگ 50% یِم دۄنوے لیکہٕ یِم چھِ شرنک گٔمژٕ یُس زن اکھ المیہ اکھ چھُ یِہُنٛد ونُن چھُ یی کہِ یِم اِلیٖگل اینکوریجمنٹٕس گٔے یُس یِمو ڈسٹ یِم گاربیج سویج وغیرہ اتھ منٛز تراونہٕ آو سۭتی سۭتۍ چھِ أسۍ وٕچھان کہِ وٕنکیٚنس ییٚتہِ یِم ڈپارٹمنٹ یِمن اتھ کُن زوٚن اوس زیادٕ پہم دیُن تمہِ آیہِ آو نہٕ زوٚن دِنہٕ کینٛہہ ییٚمِچ یۄس ضروٗرت ٲس تہٕ یہِ چھِ وجہ کہِ امیُک یُس یہِ ایریا چھُ یہِ ہیوٚتُن واریاہ تۄہہِ نِش یژھو زانُن زِ کہِ اَسہِ کوٚر فاینڈ آوُٹ زِ کہِ یِم پرابلمز چھےٚ تُہۍ ؤنۍتو کیاہ پزِ سولوٗشن کیاہ گژھن آسٕنۍ ییٚمہِ کہِ وجہ سۭتۍ یہِ قُدرتی یِم چیٖز چھِ یِم روزن برقرار کیونکہِ سانہِ زندگی خٲطرٕ سانہِ زندٕ روزنہٕ خٲطرٕ چھِ یِم قۄدرتی یِم منٲظر چھِ یِم چیٖز چھِ تِم چھِ واریاہ ضروٗری جی انشاء بہٕ دپو تۄہہِ کہِ اَسہِ کٔر واریاہن انوارمنٹل ایکسپٲرٹن سۭتۍ کتھ یا انوارمنٹ ساینس پرناوان یِم لُکھ چھِ تِمن سۭتۍ تہِ کٔر اَسہِ کتھ تِہُنٛد ونُن چھُ کہِ اتھ چھُ ساروی کھۄتہٕ بوٚڑ یُس اتھ منٛز یہِ کوٗشش کرنٕچ ضروٗرت چھِ سُہ کہِ اکثر لُکھ چھِ عموٗمن ہمیشہِ گورمنٹس یہِ بلیم کران کہِ گورمنٹ چھُنہٕ کٲم کران یا گورمنٹ چھُنہٕ اینکروچمنٹ رُکاوان کِہینۍ مگر بوٚڑ یُس میجر پارٹ سُہ چھُ لُکن ہٕنٛدِ طرفہٕ چھِ غفلت شٲری یِوان برتن مثلاً لُکھ چھِ پانے اتھ منٛز ناجٲیز تجاوزات کھڑا کران ویرِ چھِ لاگان یا واریاہ چھِ پٔتمہِ لٹہِ وٕچھنہٕ آمُت کہِ یُس أنٛدۍ پٔکۍ رۄقبہٕ چھُ سُہ آو پیڈی لینڈن منٛز کنوٲٹ کرنہٕ یا یِتھے پٲٹھۍ چھِ لُکھ چھِنہٕ وٕچھان کہِ اگر أسۍ گرن منٛز گاربیج چھِ نیران سُہ کتھ جایہِ چھُ ڈمپ کرُن سُہ کِتھ پٲٹھۍ چھُ سیویج مینیجمنٹُک چھُنہٕ سُہ کانسیپٹ کِہینۍ تہٕ چھُ لہذا کٔرِتھ چھِ یہِ کوٗشش کہِ یِتھ پٲٹھۍ انتظامیہ کوٗشش کران چھِ اکہِ طرفہٕ تتھ منٛز چھُ سرحد اننٕچ ضروٗرت تتھ منٛز چھِ وُسعت اننٕچ ضروٗرت سایملٹینیسلی چھِ لُکن پٮ۪ٹھ تہِ یہِ ذمہٕ دٲری کہِ تِم کرن انتظامیہ سۭتۍ تعاوُن یا انوارمنٹل یِم آرگنایزیشنز چھِ یِم اتھ پٮ۪ٹھ کٲم کران چھِ پٔٹِکیوٗلرلی اگر وُلرٕچ کتھ کرو یُس وُکما چھِ سُہ چھُ بوٚڑ بار اکھ ایجنسی اتہِ کٲم کران گورمنٹ ایجنسی یُس اتھ ڈِسلٹنگ چھِ کران یُس اتھ ہاے ٹیک وٕنکیٚنس بٔڑِس پیمانس پٮ۪ٹھ ڈرجنگ گژھان چھِ اتھ معاملس منٛز چھِ 2-3 ؤرین منٛز یہِ چھِ یہِ دۄہراوٕنۍ لایق کتھ کہِ پٔتمٮ۪ن 1-2 ؤرین منٛز گٔے بٔڑِس پیمانس پٮ۪ٹھ اتھ یہِ بیوٹِفاے کرنٕچ یا پرزرویشنٕچ کٲم چھِ چلان ڈرجنگ چھِ گژھان مگر چوٗنکہِ گندگی چھِ واریاہ زیادٕ اتھ یا ایریا چھُ واریاہ زیادٕ صاف کرُن بالکل ساجد یہِ ذمہٕ دٲری چھنہٕ خٲلی حکوٗمتس پٮ۪ٹھ عٲید سپدان کِہینۍ بلکہِ یہِ چھِ أکِس عام لُکن پٮ۪ٹھ تہِ یہِ عٲید سپدان زِ کہِ تِم کرن پننہِ اکھ شہری آسنُک ثبوٗت دِنۍ تِمن رئیس ماگرے جس طرح سے أسۍ چھِ وٕچھان زِ کہِ ڈل جھیٖلس منٛز چھِ واریاہ زیادٕ کلیٖننگ ڈرایو یِوان چلاونہٕ اور دۄہ کھۄتہٕ دۄہ چھِ تِم مشیٖنریٖز ہٕنٛدۍ استعمال گژھان زِ کہِ ییٚمہِ وجہ سۭتۍ اَسہِ واریاہ تِم تہِ چیٖز وٕچھ ییٚمہِ سۭتۍ سون دِل تہِ گوٚو سرد واریاہ زیادٕ مگر تۄہہِ کیاہ چھُو باسان تۄہہِ تہِ آسیو کینٛہن ایکسپٲرٹن سۭتۍ کتھ کٔرمٕژ تِہُنٛد ونُن کیاہ چھُ أسۍ کِتھ کٔنۍ ہٮ۪کو پنُن یہِ جھیٖلہِ ڈل بچٲوِتھ
بالکل اس کر واریاہن سۭتۍ کتھ کتھ وچان کہ یتکن لکن ہند ون یہ کہ یہ گھن پور پٲٹھۍ گورنمنٹ سہ گژھِ توجہ دیُن یم تہِ اتھ کنسرن ڈپارٹمنٹ تم گژھن پریونٹو میجرز تلن تاکہ یم تہ وچان سیویج گاربیج وغیرہ یت من تراونہ الیگل انکوریجمنٹ سہ ہیکو اس بچائت سۭتی سۭتۍ سرکارس سۭتۍ پزِ لُکن تہ یمن سۭتۍ تعاون کرٕنۍ یِتھ کٔنۍ زن یہ رپورٹ آمُت ناسا ارتھ اوبزرویٹری امیج یس زن یو ایس جیولوجیکل سروے یمو لینڈ سلائڈ یہ ڈاٹا اس دیتمت کہ یت ڈل دونوے لیکہٕ یم شرنک گمژٕ یم ژھٹے آمژٕ اتھ وجہ یہ کہ یِتھ کٔنۍ أسۍ وٕچھان چھِ کہ ییٚتہِ لُکھ یم تِم چھِ پننیو سیلفش اینڈو خٲطرٕ اگر أسۍ ونو کہ پنٕنۍ یم تِمن مفادات آسان یم خۄد غرض مفادات یم آسان تمن خٲطرٕ یا یِتھ کٔنۍ تِم الیگلی انکوریج کران چھِ وۄنۍ چھِ ضروٗرت یہِ کہ انوارمنٹل ایکسپٲرٹ چھِ تِہُنٛد ونُن تہِ چھُ یی یم ییٚتہِ NGOs انوارمنٹس پٮ۪ٹھ کٲم چھِ کران تِہُنٛد ونُن تہِ چھُ یی کہ اَسہِ پزن پنٕنۍ نیچرل رِسورسز بچاوٕنۍ یتھ منٛز یہِ تہِ اکھ مین رِسورس اکھ چھُ اگر أسۍ یِمن جیٖلن ہٕنٛز کتھ کرو تہٕ یِہُنٛد ونُن چھُ یی کہ چاہے سُہ ہوکرسر ٲسِن آنچار لیک ٲسِن وۄلر لیک ٲسِن یا جیٖلہِ ڈل ٲسِن اتھ پٮ۪ٹھ گژھِ اکھ کمیٹی اکھ یِنۍ بناونہٕ اکھ خاص مانِٹرنگ کمیٹی گژھِ روزٕنۍ تاکہ سُہ کرِ وقتاً فوقتاً اتھ پٮ۪ٹھ تھایہِ سُہ دھیان تہٕ امہِ کہِ صفٲیی ہُنٛد تھایہِ خاص خیال تاکہ یُس یہِ شرنکِنگ گژھان چھِ یُس امیُک یہِ ژھۄچر یتھ کٔنۍ گژھان چھِ یُس تنگ یِم لیکٕس گژھان چھِ یُس یِہُنٛد رۄقبہٕ کم چھُ گژھان یہِ گژھِ نہٕ کم کینٛہہ تہٕ سۭتی سۭتۍ یِتھ کٔنۍ یور برونٛٹھ ٹوٗرِسٹ یِوان أسۍ ٲسۍ وٕچھان یِمن جیٖلن پٮ۪ٹھ اوس آسان ٹوٗرِسٹن ہُنٛد زبردست بوٚڑ جماوڑٕ بھیٖڑ ٲس آسان کہ نیبرِم دُنیا پٮ۪ٹھ تہِ ٲسۍ اَسہِ لُکھ امی سۭتۍ زانان کہ ییٚتہِ چھُ اصل آب ییٚتہِ چھُ چٮ۪نہٕ خٲطرٕ صاف آب تی اوس وجہ کہ لُکھ ٲسۍ یور زیادٕ پہم یِوان وۄنۍ چھِ ضروٗرت کہ سرکارس سۭتۍ سۭتۍ لُکھ تہِ کرن سرکارس سۭتۍ تعاوُن تہٕ یِمن جیٖلن ہُنٛد یی خاص خیال تھاونہٕ تاکہ أسۍ ہیکو یہِ میٖراث بچٲیِتھ یِم لیک چھِ یِم کرن برابر تِتھے کٔنۍ بیوٹِفاے سانہِ یتھ سٹی سٲنِس سرینگرس سٲنِس کشمیٖرس یِتھ کٔنۍ زن بالکل رئیس ماگے تہٕ سجاد رسول یم قدرتی نظار چھِ یم نیچرل رِسورسز چھِ یم چھِ اَسہِ پرزٲرو کرنٕکۍ واریاہ زیادٕ ضروٗرت کیونکہ یمن سۭتۍ چھِ سٲنۍ روزمرہ زندگی جُڑِتھ اور اِہنٛدی وجہ سۭتۍ چھِ سٲنۍ زندگی آباد تہٕ خوشحال تہٕ أسۍ کرو اُمید زِ کہِ حکوٗمتس سۭتۍ سۭتۍ عام لُکھ تہِ کرن اتھ سۭتۍ تعاوُن تاکہ یم سٲنۍ نیچرل رِسورسز چھِ تِم روزن پرزٲرو تاکہ أسۍ تہِ یۄس آنے والی پیٖڑی چھےٚ تِمن تہِ ہاوو أسۍ زِ کہِ کیاہ اوس کٔشیٖرِ منٛز کۭژاہ خوٗبصوٗرتی ٲس اور یِمے زٕ جھیٖل چھِ تِم ساروی کھۄتہٕ بٔڑۍ زٕ جھیٖل ییٚمہِ وجہ سۭتۍ یِم ٹوٗرِسٹٕز چھِ یِم سیاح چھِ تِم چھِ اتھ کُن واریاہ زیادٕ متوجہ گژھان بہرحال واریاہ زیادٕ شُکریہ تۄہہِ دۄنوٕنی ہُنٛد تمام زانکٲری باپت بریک پتہٕ چھُ تُہُنٛد بیٚیہِ اَکہِ لٹہِ استقبال تہٕ پکو برونٛہہ کُن ونو کُلگام ضلعہٕ پٮ۪ٹھ یہِ اکھ اہم خبر اکلیوا مڈل ریزیڈینشل سکوٗل ٹنمنڈ اہربلسُک کینٛہہ طٲلبہِ علم آیہِ آز DH پور کِس اسپتالس منٛز یوٚڑ دود تہٕ الٹی ہٕنٛز شکایتہِ پٮ۪ٹھ اسپتالس منٛز دٲخل کرنہٕ اتھ سلسلس منٛز کوٚر مُتعلقہ محکمن تہٕ ضلع انتظامیہن اسپتالُک دورٕ تہٕ ہیژٕکھ حالاتن ہُنٛد سام کینٛہہ بچہِ آیہِ کینٛہس کالس خٲطرٕ ایڈمٹ تہِ کرنہٕ تہٕ تِہُنٛد علاج چھُ وٕنکیٚنس جٲری پتہٕ دِژٕکھ تِمن چھُٹی تہٕ اسپتال کٮ۪ن ڈاکٹرن ہُنٛد ونُن چھُ زِ کہِ یہِ چھُنہٕ فوڈ پویزننگ ہُنٛد معاملہٕ شیخ ایسے کم از کم 12 بجے یور سارنے یڑن دود چکر پھیران اَسہِ دیُت دوا پوا تو ون گژھو أسۍ واپس دلیل کیا باسان کیا یڑن سارنے دود باقی شُرۍ کیا تمن کیا تکلیف یہے ون گٔے سٲری ٹھیک تہٕ ون گژھو تتنی ایڈمٹ بچہ 3 کھیوٕ کیا تُہۍ اَسہِ رات جوٗس ووٗس آیس کریم کھے توے تتھ سۭتۍ گٔے أسۍ بیمار 12 بجے آو اَسہِ پنُن CHO تٔمۍ کٔر اَسہِ اِنفارم دوٚپُن ڈاکٹر صٲب ییٚتہِ چھِ کینٛہہ پیشنٹ تہٕ یِمن دیٖتو نظر بہٕ گٔیس وارڈس منٛز اَتہِ وٕچھ مےٚ کینٛہہ بچہِ ایڈمٹ گٔمٕتۍ تِم ٲسۍ ماڈل سکوٗل اِکلاویا یُس زن ٹنگمرگس منٛز چھُ اہربل دوٚپُن یِمن ہسا چھِ فوڈ پویزننگ گٔمٕژ پتہٕ پرُژھ مےٚ تِمن بچن تِمن ٲس کِہینۍ ٲس ایبڈومن پین أکِس دۄن ٲس گٔمٕژ وومٹنگ تہٕ 2-4 بچن تِمن پرُژھ مےٚ الگ پٲٹھۍ فوڈ پویزننگ رِلیٹڈ کوسچنز مگر تِمن اوس نہٕ باسان فوڈ پویزننگ کِہینۍ تِمن ٲس ریسپریٹری ٹریکٹ کمپلینٹ تِمن ٲس نرٮ۪ن زنگن ہٕنٛز دگ تِمن ٲس کلٕکۍ دود ٲسۍ تِم ونان تہٕ باقین یِم زن أسۍ ایڈمٹ کٔرۍ 2 بچہِ تِمن دیُت اَسہِ ٹریٖٹمنٹ لایِن پے أکِس دۄہن لاگٕنۍ تہٕ وٕنکیٚس کٔرۍ اَسہِ تِم روان سٲری ٹھیٖک پٲٹھۍ پننِس ڈپارٹمنٹس سکوٗلس تمہِ پتہٕ کوٚر اَسہِ تِہُنٛد ڈپارٹمنٹ کنسرن ڈپارٹمنٹ انفارم بیٚیہِ یُس ایڈمنسٹریشن چھِ ییٚتہِ بلاک DH پورہس تِم چھِ تِمو کوٚر تِم کرن تٔمِس سۭتۍ وۄنۍ ڈیٖل اتھ خبرِ پٮ۪ٹھ چھِ اَسہِ زیادٕ زانکٲری سٲنۍ نُمایندٕ ظہوٗر رضوی اَسہِ سۭتۍ جُڑیمٕژ ظہوٗر رضوی یہِ ؤنۍتو زِ کہِ یہِ ڈاکٹر چھِ ونان زِ کہِ یہِ چھُنہٕ اوسمُت فوڈ پویزننگ ہُنٛد معاملہٕ تہٕ ٲخٕر کیاہ وجوٗہات چھِ ٲسمٕتۍ تہٕ ییٚمہِ وجہ سۭتۍ یِم بچہِ چھِ آمٕتۍ اسپتالن منٛز ایڈمٹ کرنہٕ
बिल्कुल इंशा बह पतो ेस कि यह मामल यह आज सुबह और अम पत चूंकि एकलव्या मॉडल रेजिडेंशियल स्कूल अहरबल टंगमर्गस अंदर और यम अनिक सुबह योर युत DH-पुरा हस्पताल सब डिस्ट्रिक्ट हॉस्पिटल यम अनिक इलाज मुआलजे खतर और इब्तदाई तौर ननो यह कि यम शायद फूड पॉइजनिंग शिकार मगर चूंकि युथी यम हस्पताल मज दाखिल कर तो डॉक्टरों कोर यमो मुलहज तो मगर तह बास्यो न की और डॉक्टर वन कि यह क्या वायरल यह क्या रेस्पिरेटरी इन्फेक्शन मगर चूंकि वारिया बच्चे गमित अत मज मुतासिर 3-4 बच्चे यम जन तम एडमिट तिमन लोग ड्रिप तिमन बोर ग्लूकोज और तम पत दिख तिमन छुट्टी मगर वन प्रोसेस इंतजामिया पे यह खबर कि नायब तहसीलदार गमित तौर स्कूलस मज तम हाल प्रश्न गमित शुरन हुंद हाल प्रश्न गमित यम तत बच्चे पढ़ान चूंकि इंशा बह पाव ेस कि यह रेजिडेंशियल स्कूल बोर्डिंग स्कूल और यह ST OBC यम जन कैटेगरी तिम तिंद खतर यह स्कूल और यह अहरबलस मज वाक़ा टंगमरस मज वाक़ा और आज यह वाक़ा गो चूंकि अत मज हेकन वारिया महरिकात सह रूल आउट करने खतर गो इंतजामिया सुन टीम और पगह गसन SDM तहसीलदार वगैरह तिम हेन मौका साम और ज़हूर स्कूल इंतजामिया क्या अत बापत वनान कि यमन बच्चन क्या दितमुत खेन खतर ये वजह से यमन सारनी यड़ दो तो उल्टी करान बिल्कुल इंशा यह अहम सवाल चूंकि वारिया बच्चे गई अत मज मुतासिर तम बच्चे वनान कि रात हसा गमित चूंकि अहरबल और अहरबलस मज इवेंट तत दितक क्या पोस तिम खर्चे सारवे शुरो मगर तिमो क्या खो तुथ युत जन सारनी बचन योड़ दोद गो इजहार और अत सिलसिलस मज अंदरम गई तिमन इन्वॉल्व इंटेस्टाइन इन्फेक्शन गो तिमन और तथ जांच पड़ताल कर अगर ओवरऑल ये इलाक सिचुएशन वो अस्पताल मज कर तम आज सुबह दाखिल मगर वन यह कि यह फिलहाल फूड पॉइजनिंग मामल की मगर वुचन यह कि यह रूल आउट करने खतर इंतजामिया चूंकि अत मज हे कंटेमिनेशन ऑफ वाटर या अगर नाकिस आब चो तिमो या अत सिलसिलस मज अगर तिमो यह खो चो तथ जांच पड़ताल कर तो मगर इंतजामिया वन कि पगह गसन तिम और स्कूल और तिम करें अत मज पूरे इन्वेस्टिगेशन कि आया मामला क्या मगर ज़हूर यह कि तुम अतकन बचन सत कत कर्मन यमन सड़ दोद या यमो उल्टी कर्मन तिहुंद मिला जुला रद्द अमल क्या बासो तुह कि तिम क्या वन यहां चूंकि लकुट बच्चे आसान तुथ यह हेकान पन जज्बात एहसासात वनित असल पे कहें ते मगर तुह क्या बासो लुबे लबाब क्या बासो तुह ये वजह सतन यह प्रॉब्लम गमज बिल्कुल इंशा तुह वो वजह कि बच्चे हेकान कत कर और सह बासो अस करे वारियान बच्चन सत कत मगर तिमो हेक न खुल के कत कर और यम किन जन अस बासो कि अत मज हेक मगर मसल यह कि अगर तिम रात गई तिम वनान कि अस हसा दित स्कूल वाले पोस पत हसा गई पत हसा ओन खेन चन सह कोर इस्तेमाल मगर वन कि या वुचन यह कि एट ए टाइम बच्चे 20-30 कत पे हेकन इन्वॉल्व गसित या तथ फूडस मज क्या प्रॉब्लम इस तिमो खो तो नत बाकी क्या महरिकात मगर चूंकि इंतजामिया अत मज गौर सान गौर फिक्र करन और बहरहाल ज़हूर यह वुचन कत ये जन वन रिपोर्ट थी अत बहन क्या कमेटी थी तो यम वन पे कि क्या दलील क्या बचन हिमन टेस्ट तमुत कर तम रिपोर्ट वन जारी कर ये तम रिपोर्ट इन जारी कर तो तम पते हेको अंदाज लगवित कि बच्चन क्या हादसा सपुदमुत ये वजह सम एडमिट पे कर ये वजह सम मौसूम बच्चन पे यड़ दोद तो उल्टी कर बहरहाल यह वन वक्त कथन बहरहाल तुहद वारिया ज्यादा शुक्रिया यात जानकारी बापत तो नाजरीन कशर खबरन मज फिलहाल युतुई मजीद खबरन खतर रुजू अस न्यूज़ 18 JKLHS आदाब।